ولا ڳلیسوں، اے ڳنے آلی جاہ نہ ہوسی۔ تے اے میکوں آکھیس جلسہ کہ بھئی اپݨا اعلان کیتی ونڄے۔ بہرحال جیندا رہیم تے انہاں دی مرضی، اے جیویں کریسن بھائی۔ جلسہ 1 محرم کوں اتھائیں ہوسنے۔ بھئی جلسہ ڳنے دی ادھ اچ ہے۔ توجہ ہے؟ تے انوں ہی تساں پاس آئے ہو۔ لیکن تھوڑا جیہا اثر ہے سہی۔ اگر اثر نہ ہوندا تاں شاہ صاحب جیویں پڑھدے پئے ہن، ہر بندے دے ہتھ اتوں تے ہوون ہا، سبحان اللہ دی آواز آوے ہا۔ لیکن حالے گرمی محسوس کیتی پئے ہو۔ تو میں کم شروع کراں، او اے ہے جناب، میں جڳ تے وکھرا اصول ݙٹھا ہے۔ ہک دفعہ سبحان اللہ یکے آکھو۔ اڄاں شرماندے ٻیٹھے ہو۔ او پرلی چنڈ والے سارے ہک دفعہ چھک کے آکھو سبحان اللہ۔ اے not تروڑاں میں۔ چپاتے مجمع چ مزہ نہیں آندا۔ جلسہ مکسی، آکھسن نہیں ہر کوئی واݨ وٹیندا ڳئے۔ نہ، نہ، نہ۔ ایویں سݨو جیویں سݨݨ دا حق بݨدا ہے۔ میں پیا پڑھدا ہم، میں جڳ تے وکھرا اصول ݙٹھا ہے، تے پڑھ کے ہر ہک سکول ݙٹھا ہے۔ علی دے ٻچڑے تے ایݙے سوہݨے، میں بوسے گھندا رسول ݙٹھا ہے۔ اللہ راضی ہووے۔ بس میں شروع کراں، آؤ بھائی، میں پہلا پہلا قصیدہ، جیڑھا کجھ میݙا شیڈول ہے، شان صحابہ، حضرت امیر عمر دی شان میں او پڑھݨی ہے۔ ٻئے وی نبی دے صحابی ہن، لیکن امیر عمر او جوان ہے جیکوں ساݙے نبی منگ کے گھدا ہے۔ پڑھاں، لیکن ہݨ ٹائم ݙیندا پیا، بچا ٹائم، تو میں پڑھدا، نہ تاں موسم دا میوہ چنڳا ہوندا ہے۔ میں پڑھدا پیا، ایہا جیڑھی زمین ہے، تہاݙے سمجھاوݨ واسطے، پیر گامن شاہ صاحب دا میکوں اے سمجھایا ہویا ہے لفظ نا، بھئی تہاݙے پلے کجھ پووے۔ ایہا زمین کوئی کہیں کوں ݙیندا چا، میاں اے زمین وہا، نہ میکوں ونڈ ݙیویں، نہ میکوں ٹھیکہ ݙیویں۔ ہݨ زمین اوندی اے ٻئے دی، کھاندا ٻیا پئے۔ توجہ ہے جیڑھے فرنٹ سیٹ تے ٻیٹھے ہو۔ ہݨ آپ اندازہ لاؤ، او بندہ زمین والے دی کتنی تعریف کریسی، کتنی؟ یار، اوندا وݙا احسان ہے، زمین اوندی ہئی، میکوں نہ ݙیوے ہا تاں میں کوئی جھیڑا لا سڳدا ہم، لیکن ہݨ ݙیکھ گھنو، 1400 سال گزر ڳئے، دین ݙیوݨ والا نبی ہے۔ آکھو سبحان اللہ۔ دین ݙیوݨ والا نبی ہے، ایں دین دی حفاظت کرݨ والا حسین ہے۔ ایندا احسان ہے، ایندے تے میں شکریہ ادا پیا کرینداں، جیندا احسان ہے دین دے اتے۔ ہݨ اتوں میں اڳاں والا انشاءاللہ پڑھدا ساں، توجہ کراہے، جلدی نال میں پڑھݨا ہے۔ ہائے، ہائے، مرحبا سیدہ، مرحبا۔ سبحان اللہ دی آئی۔ میں اپݨے علاقے تے وݙا خوش تھینداں جݙاں پڑھدا پیا ہاں، پڑھساں، لیکن اپݨے وسیب وچ کھڑا، تہاݙی یادگار ہووے میݙے دل دے وچ۔ میں پیا پڑھدا، مرحبا سیدہ مرحبا، مرحبا سیدہ مرحبا۔ مرحبا سیدہ مرحبا، مرحبا سیدہ مرحبا، مرحبا سیدہ مرحبا، مرحبا سیدہ مرحبا، مرحبا سیدہ مرحبا۔ سݨو، سݨو۔ مرحبا، مرحبا سیدہ مرحبا، مرحبا سیدہ مرحبا۔ تیݙا احسان ہے، تیݙا احسان ہے، تیݙا احسان ہے بانی دین دا۔ سیدہ مرحبا، مرحبا سیدہ مرحبا۔ مرحبا سیدہ مرحبا، مرحبا سیدہ مرحبا۔ ابن حیدر دا سید وفا کر ڳیوں۔ ابن حیدر دا سید وفا کر ڳیوں۔ ابن حیدر دا سید وفا کر ڳیوں۔ ظالماں دے اڳوں حق ادا کر ڳیوں۔ ظالماں دے اڳوں ادا کر ڳیوں۔ رستہ امت دے کیتے صفا کر ڳیوں۔ رستہ امت دے کیتے صفا کر ڳیوں۔ رستہ امت دے کیتے صفا کر ڳیوں۔ گھر دا گھر لٹ ڳیا۔ گھر دا گھر لٹ ڳیا۔ گھر دا گھر لٹ ڳیا، بچ ڳیا لا الہ۔ مرحبا سیدا مرحبا، مرحبا سیدا مرحبا، مرحبا سیدا مرحبا، مرحبا سیدا مرحبا۔ وقت نہیں اتنا، تفصیل والے پاسے ونڄاں، مختصر پیا عرض کرینداں، سمجھا ہے۔ لعنتی جاں شمر آ چلایا خنجر۔ لعنتی جاں شمر آ چلایا خنجر، لعنتی جاں شمر آ چلایا خنجر۔ پیر ہئی توڑے فوجاں دے گھیرے اندر۔ پیر ہئی توڑے فوجاں دے گھیرے اندر۔ من کے فرمان رب دا ہا کیتا صبر۔ من کے فرمان رب دا ہا کیتا صبر، من کے فرمان رب دا ہا کیتا صبر۔ روز محشر تائیں، روز محشر تائیں، روز محشر تائیں زندہ ہے کربلا۔ مرحبا سیدا مرحبا، مرحبا سیدا مرحبا، مرحبا سیدا مرحبا، مرحبا سیدا مرحبا۔ میں ہک بند پڑھداں، ول فرمائشی قصیدہ، توجہ فرمائے۔ امام عالی مقام حسنین حسین ابن علی، سمجھا ہے، سمجھا ہے، میدان کربلا اچ کھڑے۔ عمرو بن سعد آکھے، اے عام خون نہیں آیا کھڑا، ہاشمی خون ہے۔ اگر ہک ہک ویسو نا، اے ایویں پتہ ہی نہ لڳسی، ختم تھیندے ویسو۔ ہر پاسوں ایندے تے حملہ کرو تے تیراں دی بارش وساؤ۔ تیراں دی جیلے بارش وسائی نے، تے وچ لڳدے پئے سر دے وچ تیر، حسین سر کوں ہلائے ہی نہیں۔ توجہ کرے، پچھے ہی ݙیکھ کراہیں عمرو بن سعد اور شمر کوں ونڄ کے آکھیس، ہݨ میں ہک بند پڑھاں، تہاݙا ذوق ہووے تاں جواب ݙیسو یا کوئی نہ۔ ہک ٻئے کوں لعنتیاں کیا آکھیا ہے؟ کہیں چیلے شمر کوں ونڄ آکھے۔ کہیں چیلے شمر کوں ونڄ آکھے، اوئے میدان حسین چھڑیندا نہیں۔ واہ۔ کتی پتر کھڑے پرنانے دا، فرمان حسین چھڑیندا نہیں۔ ساݙی فوج نے ترلے او ٻہوں کیتنی، فرمان حسین چھڑیندا نہیں۔ سبحان اللہ۔ سر عامر بھاویں سانگ تے ہے، قرآن حسین چھڑیندا۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ توجہ فرماؤ۔ میں ول پڑھدا، توجہ فرمائے، ولا پڑھدا، لیکن بجلی لڳی ڳئی ہے، کوئی پتہ لڳا ہے؟ تیݙے واسطے ساݙے، اے ٻہوں سبق ہے۔ ہک ݙینہوار ساݙا روح ایویں لڳا ویسی، ساکوں پتہ ہی نہ لڳسی۔ ہݨ بجلی لڳی ڳئی ہے، کہیں لے روح لڳا ویسی۔ چس ایویں ہے، مرݨ توں پہلے مر۔ چس تاں اے ہے، علاقے دے روندے پئے ہوون، توں کھلدا ویندا ہو۔ بہرکیف، میں ولا پیا پڑھیندا۔ او کہیں چیلے شمر کوں واہ، واہ۔ بیٹھے یار۔ شاباش۔ بس ولا پڑھاواں۔ یار، بچڑا، اے پاسا یکا آہدا ٻیٹھے ولا پڑھ۔ میں ولا پیا پڑھیندا، تہاݙی مہربانی، حوصلہ افزائی دا شکریہ۔ کہیں چیلے شمر کوں اے بنی آکھے، میدان حسین چھڑیندا نہیں۔ ہاں۔ ݙتی پتر کھڑے پر نانے دا فرمان حسین چھڑیندا نہیں۔ سمجھے، سمجھے۔ ساݙی فوج نے ترلے اے ٻہوں کیتنی، تے اذان حسین چھڑیندا نہیں۔ واہ۔ سر عامر بھانویں سانگ تے ہے، قرآن حسین چھڑیندا نہیں۔ واہ، میرے سنی بھرا، جیویں ہتھ کھڑا کر کے وعدہ کیتا وے، بالکل ثابت پئے کریندے ہو۔ میں پیا پڑھدا، نہ کہیں دی سݨ قرآن کوں پڑھ، نہ کہیں دی سݨ قرآن کوں پڑھ۔ او نہ کہیں دی سݨ قرآن کوں پڑھ، تفسیر او ساری یاد آسی۔ ہاں۔ پتھریلی ریت تے سیداں نے جیویں رات گزاری یاد آسی۔ 40 سال بیمار ہا رت رلا، اے تے سجاد مہاری یاد آسی۔ عامر قرآن کوں پڑھدا سہی، کربل دا قاری یاد آسی۔ خوش رہو یار، خوش رہو، خوش رہو، وسدے رہو۔ ہݨ میں فرمائشی قصیدہ اے پڑھ گھناں، اوکوں بعد میں اڳاں چلدا پیاں۔ انشاءاللہ تیکوں او تو او چیزاں سݨاواں۔ میکوں فرمائشاں، اے اپݨے میرے برادری دے بندے وی ہن تے سارا کجھ۔ او انہاں ساکوں آکھے، اڄ حاجی صاحب ݙوہڑیاں نال تیں رڄاوݨا ہے۔ میں آکھے، روز سٹیج ایہو جہیں جاہ تے لڳا، میں ݙاہویں تائیں نہ تڳدا۔ بہرکیف، میں ہݨ پڑھدا پیا۔ اے اڄ ایں گرمی دے وچ تساں آئے ٻیٹھے ہو۔ تے 1400 سال گزر ڳئے وے کرب و بلا کوں۔ 1400 سال، 14 صدیاں گزر ڳئے، لیکن اضافہ ہی اضافہ ہے۔ سمجھا کرو لفظ، سمجھے کرو لفظ، اضافہ ہے۔ ݙینہہ ݙینہہ ودھدا ویندے کم۔ ہک درخت، ہک لاوے نا جے ٻوٹا، پودا، اوکوں ترائے ݙیہاڑے پاݨی نہ لاؤ، او سک ویندا ہے۔ لیکن اے پودا 1400 سال تھی ڳئے لڳا ہویا۔ تے ݙینہہ ݙینہہ سبز ہی سبز ہے، ݙینہہ ݙینہہ آباد ہی آباد ہے، ݙینہہ ݙینہہ پھلدا ہی پئے، لوک فائدہ ہی گھندے پئن۔ او وجہ کیا ہے؟ ایکوں پاݨی لاوݨ والا کون ہے؟ اے ٻوٹا لاوݨ والا کون ہے؟ چونکہ میں ہک شاعر بندہ اور نواں شاعر نہ، میں موضوع دے نال چلدا رہنا۔ توجہ کرائے، اے فرمائش میݙے اپݨے وسیب دی اور اے اتھوں بانیاں دی، انہاں دا حکم ہے۔ عرض کریندا پیا، میں آہدا، کیوں بچا پئے ٻوٹا؟ کیوں سبز ہے ٻوٹا؟ توجہ ہے۔ سبحان اللہ سݨساں میں۔ میں آہدا، ثواب تہاکوں وݙا ملݨا ہے، سبحان اللہ دے وچ۔ میں پیا پڑھدا، ہائے، ہائے، واہ برکت حسین دی ہے، حسین دی ہے۔ واہ برکت حسین، واہ برکت حسین دی ہے، واہ برکت حسین دی ہے، واہ برکت حسین، ہتھ ٻدھی کھڑا، لفظ گھنے، لفظ۔ برکت حسین دی ہے، واہ برکت حسین دی ہے۔ روز قرآن توں سݨدا ہے، سݨدا ہے، سݨدا ہے، سݨدا ہے۔ ساری محنت حسین دی۔ ہائے۔ وسدے رہو، وسدے رہو، وسدے رہو یار، وسدے رہو۔ ظالم آکھے بیعت چا سب کجھ پیش کریساں، ظالم آکھے بیعت من چا، سب کجھ پیش کریساں۔ آکھیا سید حق دی خاطر وچ سجدے سر ݙیساں۔ آکھیا سید حق دی خاطر وچ سجدے سر ݙے۔ کریساں۔ اے تاہیں یزید تے اڄ تئیں، اڄ تئیں، اڄ تئیں پئی لعنت حسین دی ہے۔ پئی لعنت حسین دی ہے۔ واہ برکت حسین دی ہے۔ واہ برکت حسین دی ہے۔ سݨو، سݨو، ݙساوݨا چاہندا حسین دا تعلق کیندے نال ہے۔ نانا جیندا پاک محمد، کل نبیاں دا نبی ہے۔ نانا جیندا پاک محمد، کل نبیاں دا نبی ہے۔ بابا کل ولیاں دا ولی ہے۔ زہرا پاک امڑی ہے۔ بابا کل ولیاں دا ولی ہے۔ زہرا پاک امڑی ہے۔ او تاہیں تاں سانگ تے تھئی ہے، تھئی ہے، تھئی ہے۔ تلاوت حسین دی ہے۔ تلاوت حسین دی ہے۔ واہ برکت حسین دی ہے۔ واہ برکت حسین دی ہے۔ او پیر نذیر دا جڳ توں وکھیرا، کربل دا کردار ہے۔ پیر نذیر دا جڳ توں۔ میں جلدی نال مکیندا آناں، ٹائم بچیندا آناں، لیکن ادھ گھنٹے دا قصیدہ ہک پاسے، جیڑھا مصرع پڑھدا پیا ہے ہک پاسے۔ میں ݙیہداں تساں کیویں پچیندے ہو۔ ہاں، ہاضمے تے تہاݙے تکڑن۔ میں ݙیکھاں کیڑھا ہتھ چا کے داد ݙیندا ہے۔ پیر نذیر دا جڳ توں وکھیرا، کربل دا کردار ہے۔ پیر نذیر دا جڳ توں وکھیرا، کربل دا کردار ہے۔ ثورت دی میں چا کر آہداں، جنتیاں دا سردار۔ ثورت دی اڳوں سݨ، اڳوں۔ چا کر آہداں، جنتیاں دا سردار۔ او جیڑھی توں جنت منگدا ہیں، منگدا ہیں، منگدا ہیں، اے وراثت حسین دی۔ ہائے، ہائے، ہائے۔ اے وراثت حسین دی۔ واہ برکت حسین دی، واہ برکت حسین دی۔ سݨ، بند پڑھدا پیا، وݙیاں وݙیاں سٹیجاں تے پڑھدا ہاں نا، اڄ میں اپݨے وسیب وچ پڑھدا پیا۔ مولا علی کوں، اگر میں کنوں بعد اگر شادی کریں سہی، تے شادی ام البنین نال کرے۔ کیوں؟ آپ نے فرمایا، ایندے وچوں میکوں خوشبو دی وفا، یا وفا دی خوشبو پئی آندی ہے۔ اچھا، مولا علی پاک دی شادی تھی ڳئی ام البنین نال، سمجھا ہے؟ میں تیز کریندا پیا ڳالھ، میں کجھ پڑھ سڳاں۔ پہلا پہلا جیڑھا ٻچڑا اللہ ݙتے، اوندا ناں رکھے نے حضرت غازی عباس۔ اگر ایں ناں تے تہاݙا دل خوش تھئے تاں او سبحان اللہ آکھے، جیڑھا مونجھا ہے، بغض اس، تاں میں اونکوں نہ آہداں، جیکوں خوشی تھئی او آکھے سبحان اللہ۔ غازی عباس۔ اچھا، سیݨی چا ویندی ہن، میں سیݨی دے ناں نہ چیساں، عادت ہے میݙی، عوام وچ اساں اپݨے دھیاں بھیݨیں دے ناں نہ چیندے، سیݨی دے ناں کیویں چاؤں؟ سیݨی چا ویندی ہن، سارے ݙینہہ کھݙیندی ہن عباس کوں، سارے ݙینہہ، شام کوں پچا ویندی ہن۔ حسین پاک خوش تے نہال ہن، اللہ میکوں بھرا چا ݙتا ہے۔ توجہ، توجہ۔ تھوڑا جیہا وݙیرا تھئے، ڳالھ میں جلدی نال مکیندا آناں۔ وݙیرا تھئے۔ غازی عباس کوں اپݨی اماں ام البنین آکھے، ٻچڑا عباس۔ جی اماں، جی اماں۔ ٻچڑا تیکوں نصیحت کریندی آں، ہݨ توں تھوڑا جیہا وݙیرا تھی آئیں، اڄ توں بعد سیݨی دے گھر نہ ڳیا کر، انہاں دا عام پردہ نہیں، او خاص پردے دار ہے۔ انہاں دے ہݨ گھر نہ ڳیا کر، انہاں دے متھے نہ لڳا کر۔ ماں دی ڳل من کے غازی عباس من ڳیا، ایں ونڄݨا چھوڑ ݙتا۔ اے جو نہ ڳیا نا، سیݨی پریشان، حسین پریشان۔ کیا وجہ ہے؟ عباس ساݙے تے شاید ناراض تھی ڳئے، ایں واسطے آوݨا چھوڑ ڳئے۔ ٻیٹھے ہو، ٻیٹھے ہو، میں بند ݙیوݨا چاہندا اتھاں۔ ناراض تھی ڳیا ہوسی۔ آخر کار برداشت نہ کر سڳی سیݨ، آپ ٹر کے ام البنین دے گھر آ ڳئیاں۔ آن کے اے جیلے گھر پہنچین، ام البنین اٹھی کھڑی ہے، استقبال کیتس۔ سائݨ آپ تکلیف کیتی وے چا، ٻانھی کوں، نوکرانی کوں حکم فرماؤ ہا چا، میں آپ آ ونڄاں ہا۔ تساں آپ؟ سائݨ آہدی ہے، میں کنوں پچھ تاں سہی میں کیوں آئی ہاں۔ ہݨ دعوت پیا ݙینا ہر بندے کوں۔ توجہ فرماؤ، میݙی سائݨ اتھائیں آہدی ہے، اڄ پہلی واری منگدی ہاں۔ اڄ پہلی واری او منگدی ہاں تیکوں سمجھ کے اپݨی ماء۔ واہ۔ شالا پتر دی عمر دراز ہووی، ساکوں ݙے عباس منائے۔ کیوں ہݨ ہݨ توں نکھڑیندی پئی، اڄاں او موسم نہیں آئے۔ ساݙے پردیاں دا نگران ہے غازی، ساکوں ݙس ڳئی ماء زہرا۔ وسدے رہو، وسدے رہو، وسدے رہو۔ سفید ݙاڑھیاں آلے ٻہوں نبھارو دوست، ول ہتھ چا کے آہدے ٻیٹھن، بھائی او ولا پڑھو، میں ولا پڑھاوݨا چاہنا۔ او اڄ پہلی واری واہ۔ ذمے لائے تے انہاں جیڑھا نہیں سݨایا، میں ہک مصرع پڑھ کے ختم کریساں۔ بہرحال، سٹیج دے وارث آ ڳئے، لیکن تھوڑا جیہاں رکھدے ہن، مولا علی دا اچا ناں چیندے ہن، اچا ناں چیندے ہن۔ اپݨا تے اوپرا جپا رکھدے ہن، مولا علی دا اچا ناں چیندے ہن، اچا ناں چیندے ہن۔ شکل منافقاں دی پھٹ ویندی ہے، حق سچ دی پہچان ہے علی۔ کیا بات ہے، توجہ کرو یار۔ اتھوں کرو گھن کے اوں چوڑ توڑی کہیں نہ ہتھ چائے تے نہ داد ݙتی ہے۔ تے میں جتھ داد نہ ملے، میں اتھاں رباعی تنویر کن پڑھویندا ہونداں۔ توجہ کرائے، نہ دھم دھاڑ، ݙیکھ تاں گھدا، نہ دھم دھاڑ کہیں دی، نہ چپ چ کریندا۔ نہ دھم دھاڑ کہیں دی، اوئے یار، اگر خوش آئے ہو، مردے میں جو زور دا سبحان اللہ چا آکھو تاں۔ عادت اپݨی نہیں میں بھن سڳدے، چھکے آکھو تاں سبحان اللہ۔ میں دھم دھاڑ، نہ دھم دھاڑ کہیں دی، نہ چپ چ کریندا۔ نہ دھم دھاڑ کہیں دی، نہ چپ چ کریندا، نہ چھاندار چھپر، نہ دھپ چ کریندا۔ میں ذکر علی کر کے مجمع دی اکھ وچ حلالی بلڈ دے گروپ چ کریندا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ توجہ، توجہ، نہ ہوکے ݙٹھے کر، نہ ہکلاں ݙٹھا کر۔ لفظ گھنو، لفظ تہاݙا تھکیڑا لہاواں۔ تہاکوں ݙسیندا پیاں، جیڑھے لئی میں پڑھدے پئے ہو، ݙٹھا کرو انتے انتے، پتہ لڳ ویندے۔ نہ ہوکے ݙٹھے کر، نہ ہکلاں ݙٹھا کر۔ نہ ہوکے ݙٹھے کر، نہ ہکلاں ݙٹھا کر۔ ادب وچ کلب دیاں توکلاں ݙٹھا کر۔ میں جیں ویلے ذکر علی منہ تے آݨا، علی دے مخالف دیاں شکلاں ݙٹھا کر۔ اے ہݨ آخری ڳالھ، اے ہݨ ایݙوں میرا سارے دوست اپݨے وسیب دے ٻیٹھن۔ اے ہݨ عمرے توں ول آئے نی، توں پہلے جیڑھلے کعبے شریف وچ ݙوہیں بھرا طواف کریندے ودے ہن، اتھاں وݙی سختی ہوندی ہے، چھڑکے ہوندن۔ توجہ، جیلے کعبے اچ طواف کریندے ودے ہن تنویر، ہک خیال آ ڳیا، ایں آکھے جیڑھی بݨسی پئی۔ ایں جناب اتھائیں اے رباعی پڑھ ݙتی۔ او نیٹ تے آئی ودی ہے، ملک اچ سݨدے پئن۔ اوہا سݨاواں نا چا تہاکوں۔ بمبو کے دے پیا۔ توجہ کرو۔ منگ کے کھایا رڄ نہیں ہوندا۔ منگ کے کھایا یہ رڄ نہیں ہوندا، ننگا پنڈا کدی کج نہیں ہوندا۔ او رکھ کے بغض علی دا کعبے جاویں، چکر لڳدن حج نہیں ہوندا۔ وسدے رہو۔ ہکو نکتہ ݙتی ونڄاں، محبوب محابا رس ویسی، کعبے دا کعبہ رس ویسی۔ جے شان اصحاب اچ شک کیتو، زہرا دا بابا رس ویسی۔ السلام علیکم۔